سٹی تھانہ ءَ۔ ادا مئے فیمیل کہ سنگت ہستاں، ما گوستگیں پنچ روچ ءَ چہ وتی دھرنا مئے چلگا بیتا، دھرنا دئیگا بیتگیں۔ بلوچستان فزیوتھراپی ایسوسی ایشن ءِ نیمگا چہ مئے میل فیمیل سنگت کہ ہستاں، آ مرچی شپا پولیس ءَ اچانگی آیانی سرا لاٹھی چارج کتا، زاہ و بد کتگ انت، لٹ و کٹ کتگ انت۔ او چہ ریڈ زون ءَ چہ آ گرفتار کتگ انت، آورتگ انت جیل ءَ۔ و آیانی تہا مئے فیمیل، ما ممبر کہ بیتگاں، فیمیل مئے سنگت بیتگاں، آ ہم گرفتار کتگ انت، انی جیل ءَ برتگ انت۔ ما کوشش کنگا ایں کہ مارا تہا بلی، بلے مارا الاؤ کنگا نہ ایں، تہا ہم کلگا نہ ایں، و مارا اے ہم گوشگا نہ ایں کہ ما چنچو فیمیل شمے، کجام کجام فیمیل شمے برتگاں۔ ہچ وڑا آیاں رہا کنگا نہ ایں، یلہ دئیگا نہ ایں۔ مئے اے اسٹرگل کہ ہستیں، اے مئے جہد، بلوچستان فزیوتھراپی ایسوسی ایشن ءِ، اے چلگا بیتا۔ مئے لہتے مطالبات بیتگاں، لہتے لوٹ بیتگاں، آیانی تہا یکے ایش بیتا کہ مئے، ما فزیوتھراپی کہ ہستیں ہاؤس جاب کنگا بیتگاں، پے کنگ بہ بی، او باقی مئے واسطہ جاب کریٹ کنگ بہ بی۔ ما ہیلتھ پروفیشن ءِ تہا یک چو مکنے مبے۔